پیسه بدم خرید موری؟ تو دیروز پریروز خرید نکردی که بازم؟ حالا ما پرسان نم که تو چیز مثل جل داره. دروازم بیرون بشونم چی، یعنی اجازه؟ گفتم برو، اجازه. تو رو ما کجا نگفتم که نرو؟ ما تو رو خو اینجا بسته نکردیم که تو نرو. کجا که بسته نکردی خو؟ برو خانه نسیم آقای برو، ما پیسه ندارم که تو برو عروس خرید کنی. خدا کنه این دفعه. خنجر آتی زنگ به خدا خود نه. سلام و درود خدمت همه شما خوبان. امیدوارم هر جای هستین جور و سلامت باشین و زندگی به کام دلتان باشه. عزیزای دل، بازم شما را خوش آمدید میگم با یکی از خفن‌ترین کمره مخفی امروز ما. دیگه ما می‌خوایم که امروز سر ثریا کمره مخفی برم و پور خود بگیرم. رفته بودیم یک جای بیرون و تازه آمدیم، مانده شدیم و هوس چای کده، رفته خودش هم چای دم مونه. ما از این فرصت استفاده کنم، کمره خود آماده کنم. دیگه ثریا چای میاره و ما مصروف می‌باشم. اینجا ما یک دونه ویدیو پیدا کردیم که ویدیوی مسیج و مثلا زنگ آمد و چیزاست. و می چای هرچی که پرسان کرد یا مثلا گپ زد، من خود همونطور بی تفاوت، همونطور واکنش نشان نمیدم. دیگه خود مصروف نگاه مونم. باز عکس العمل ثریا رو ببینید که چی رقم است. باش که ببینم کامیاب شده می‌تونم یا نمی‌تونم. ما را بیننده باشید. شیر جان، خسته نباشی. جور باشی عشقم. چطور پیدروی تو داره؟ خیلی مانده شد. بیگر چای خوره. خلاص که چت نی، تر مصروفی. ها؟ نه، خلاص من نشنیده. چیز گفتی تو؟ هیچ چیز نگفتم. گپ زدی؟ او ببخشید، اینجا من ما پیسه بدیم، ما باز چاشت مورم خرید خو. ولی قد نسیم خرید داریم. چیز میگی چیز؟ پیسه بدم خرید موری؟ تو دیروز پریروز خرید نکردی که بازم میگی؟ حالا ما پرسان نم که تو چیز مثل جل داره؟ مسیج چیز می خود تو خرید چیز می پیسه چیز می قدر هر روز خرید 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 سوش پورا نمیشه. ببخشید دیگه، خاطر است سر مصرف. خب مکدین میشیشتی، گفتی خود مجرد میشیشتی. مجرد میشیشتی، یعنی خب یعنی که کسایی که مجرد نی خو هر روز خرید مره؟ هر روز خرید مره؟ خرید خو خرید مره که هر روز بازار می خود میگرنه دیگه. خود دیگه وقت میگه که بور بازار پرس خاطویه. خود مرتکه خانه بریدم شه. او خاطویه و می هم تو چکر میگرده والا خرید کنه. تو از راست کندی خرید منی و خو می مثلا یک چیز می‌گیره، پنج دونه دیگر از پشت کش میاره. عزیز من، تو سر از من خارج دمی، حال که خلاص که چت منی. ببین نشان میده در من. قدر که چت کنی شد تو. خلاص که چت نی، تو خود ما اصلا سر ذکر نمیدیم، ما سر ما گیر میده. دیروز جدیدن برعکس شده. ولی دیروز خرید کردی، پریروز خرید کردی. دیروز که چیزا مانده من نخریدم، ندارم. ما دیگه پیسه ندارم دیگه وقت که تو بری خرید کنی. هیچی رقم دیگه، تو بلده اینترنت خو پیسه داره که تو بسیار خود نفر چت کنی. چت قد کس چت نکنم، ما اینجا یک کار. خب مثلا که چیز خود چت. چت خو مردم قد یک دوست رفیق خود چت منه، کار داره، یک دوست رفیق چت منه، ما عمر خود نفر چت کنم حواسم نباشد ببینم نفر چیز کار نه. ما خود دخترا چت منم دیگه، معمولا خود نفر یک داره. ما هم خود بچا چت منم، خود دختر نیه. دختره بچه. خواستم رفیقای مثلا چیز منی. خب برو مثلا کنم. بعد چاشت خرید منم. ولی ما پیسه چیکار کنم؟ دیروز خود دیدی که پیسه خلاص شد، پیسه نداشتم. چیزی که بود از اون هر جای بازار گیر کدی خرید کدی. هرچی بازار خرید، ما خیلی چیزا ندارم تا هنوز. از پس اول یخ ما تا هنوز کرمیش مرمیشم نخریدم. خو دیروز تو چه قصه گفتم که بخر دیگه، یارو دیگه پس کجا شده بود، ای طرف و طرف رفت پیسه دیگه. بالاخره تلفن ما رو میدی یا نه؟ نه. تصمیم میلی یا نه؟ نه. ولی قد یک نفر درباره کارم که چت کردی یا مثلا قد دوستای خو چت کردی، تو تلفن دستی دیدم تو چک کنی. تو چک کنی؟ خو بیز ما چک کنم دیگه. دخترای همسایه باشن، خود فرشته از چت ما در کار ندارم. برم چه چت کن. تصویری زنگ دست ما رو چی؟ مره، باز میلی و قیدا. باز میل، ما بیز میلم دیگه. دخترا دختر علی باشه. از خو دخترای چیز بالکل بل من سی کن. یک دقیقه صبر، ما یک دفعه خب، برم سی کنم از چی؟ پرسان کنم بزاختا. چیز خلاص پرسانی؟ درباره کاربار پرسان. از بس که بیخی چش پاکی دزونش ما سی کنم. چرخ تو بخور یک دقیقه دم خلاص کن. من داشت زار دم کدی اونا. نه، ما خود مرم، بچه مرم بزرگ نی. تو بر چیز پای خیشته نمی‌تونی. ما زوج خانه خوار مرم بی کرای موتر مرم، ما پول ما نمیله. ما تو خود بر چی ریشتی بر کرای موتر کنی مصرف کنی بای. ما من موتر در بگیم. پس کارت می بر کافه 50 روپیه چای بخور، 20 روپیه کرای موتر کو، پس بی. فقط در بچه مرم کار. تو گل مخ رو خانه خرج خانه بیاری، دو روز خرج آردی. در 10 روپیه مثلا کرای موتر و خرج خانه میشه؟ خیلی چی کردی تو اردش مخنج غیر رفقای مری کلگیش دونجی ده کافه میشنی چای مخرید. کجا کافه رفتی ما بنده خدا؟ تو چند نفر میگی کافه رفتم؟ چند نفر شدم اونجا رفتی؟ زود پس میم، به خاطر کار گفتم که مرم. خاطر کار تو الان خونجه نفرایی که عینم ده ترکیه اونجا تو چت داشتی، تو الان به خاطر کار ده بر چی موری؟ خب از اونجا پرسان کردم. یک فقط پرسان کردم. پرسان کردی؟ پرسان چطور وضعیت کاروبار شم چطور اونه. خب تو بر چی بلس خل موری؟ بر چی مورم؟ یک نفر دیگه یک جای دیگه قد تشکر، ایج نموری تو. خب ما چیکار کنم خیر؟ قرار بشین ده خانه. خب ده خانه بشینم همینجا، اگر موبایل هم مصروف باشم هم خب میگه که تو قد فلانی نفر چت کردی، خیلی چرا خب چت نکنم؟ خب موبایل ما بگیرم بیدیس کنم. یال ما میگم چت بین بچه‌ها. بین بچه‌ها ما قد لاله خو هیچ تصویر صحبت نم، تو گفت ما که تو این قدر در تو صحبت کردی، وقت نداره بلد از من زمان خود چی جناب عالی. خو چی کو؟ ما مثلا خو تو ما در بنشر میدی خواست چت منی. خودت که چت ما تو یه چیز گیر ندیدم بخیر. گفتم خود دوستای خو چت من، خودت که چت من. خدا کنه این دفعه خنجر آتت زنگ می به خدا خود نگی. چیز میگی برو بگی. چیز میگی برو بگی، حالی که حالی از خود خوشی تو. بله، چرا تو کار نداری که موری بچی؟ بچی کجا ما ریشتم؟ تو مال اصلا پاسش نی تو. غرق بخی. خو خرید. ده هوا ریگه تو، ده کجا ریگه تو را؟ گوشت پف کده تو را. خرید تو نگفتی ما خرید مورم مگر؟ خرید مونم از جیب خرید مونم، از جیب خرید نکدم هنوز را. سه برو در خرید خرید. ما خو پیسه ندارم. بلدیز ما که شد نداره، تو بلدیز یک چکر بگشتی، بلدیز یک روز بگر موتر سر شو برو، موتر سر شو. کجا چکر رفتم؟ کجا؟ یک تا بارچی رو رفتم میلی میگی. اون تا کجا سوار می‌شدم؟ موتر چه خسار نمی‌شم موتر. دیدم، دیدم. دست میدی یا نه؟ یک دقیقه، چند دقیقه خلاص میشه. از من از می بله مورا. ای بابا، خو میگم اینه وی. کجا خو اینه؟ نکن. کابینه مخفی، کابینه مخفی بودونه. این ویدیو جانمه. ویدیو بود، چت نمکدم، اینترنت اصلا ندارم. فهمیدی؟ ویدیو سه. کامرا سه کن. این طرف پشت چی؟ یعنی از ویدیو رو شو گرفتم که تو باش گفتم که چی برم سرت. خیلی کدی شما هیچ وقت پراو شد. کامرا نبود. او نه، سی کن. بله توپ. اوخ. سوپر. برو تا حاتم زنگ بزن، برو کار که منی بر کنه. راست میگم دیگه. سی کو. ببخشید دیگه، ببخشید. چیز گفتم من چون نگفتم، مثلا هیچ حواس می نبود که چیز گفتم، چیز نگفتم. ببخشید. کمره مخفی بود دیگه. گفتم باش که قار تو بایه، از اون خاطر هر چی گفتم که گپای بگم که قار تو بیه. آها، گپای بگم که قار تو بیه. نه، برو بعد چاشت برو خرید مری، هر جایی که مری، خانه نسیم آقای مری، جای مری برو دیگه. ولی پیش از یک سلام علیکم کنم که باز ما خانه میشینم ویدیو رو میندازم. دوستای عزیز سلام، امیدوارم که در هر جایی که هستید صحتمند و سلامت باشید و این روزای شم به خوبی و خوشی بگذره. و ناگفته نمانه که عابد که یک قسم مرا کوفتی کده، اینه مال خوب سمسه سرش بازم کوفت دارم. امیدوارم که طاقت بیره تا که دفعه بعدی من سرش کمره مخفی برم. یعنی من امروز از واقعیت چی خون جگر کرد منه. یعنی یک لحظه فکر کردم که چقدر نفر، یعنی سمسه از دست رفت دیگه، نفر رو برد. و امیدواریم که برنامه های بعدی از ما را همچنان بیننده باشید انشالله. و گفتنی نداری؟ پر گرفته شد یا نه؟ پر چی؟ پر امروز کمره مخفی یا نه؟ کمره مخفی ما خصوصا قرص درست نبودم. خانه امروز پر گرفته شد. ما اصلا نه، مثلا ما قرص نوردم، اصلا خود گپای بدی نگفتم. من تقریبا گپای خو سانسور کرده گفتم. و ای که اصلا حالی که تو از کمره مخفی خبر داشتی که من گفتم تو پدر زنگ می‌زنم، تو گفتی بر زنگ بزن. یک قسمی که واقعا واقعا ناامید کننده بود یک چیزی. برده پدرم زنگ بزن دیگه. من اونقدر قار از تو نوردم. دیگه کمره مخفی بود دیگه. از اون خاطر ما دنبال چیزایی بودیم که گفتیم که قار است به، از اون خاطر اگر رو چیزا نمی‌گفتم خب داغون نمی‌شد، قار تو می‌اومد. میالم خب سمت وضعیت بیخی دیگه رقم شد، از اون خاطر. نه، وضعیت من خوبه، فعلا خوبه. امیدوارم که تا بعدها را خوب باشه، تا اینکه جان از خود در خطر نشه. بس، باز می‌بینیم. خب، عزیزایم، گفتنی داری؟ نه دیگه. عزیزایم، این بود برنامه امروز از ما. عابد جان شروع کرد و ما ختمش مونم. تا برنامه بعدی شما را به الله پاک میسپارم. بای بای.